بسم الله الرحمن الرحيم. My dear students, today we are going to take a new lesson in Unit 6. It is Space Schools. Space Schools اللي هي مدارس الفضاء. Look at the pictures. We have two pictures connected with the space. As you see in these two pictures, astronauts. We have telescope. Now, let's look at exercise 1. Work in pairs, make a list of all the subjects that students can study at your school. المواد اللي بدرسوها الطلاب في مدرستك. طبعا it depends on if you are literary or scientific. Scientific students take biology, chemistry, physics, and they take maths. Besides Arabic and English and history, but literary students take specialized Arabic. They take another subject which is Arabic, English, history, geography, and Islamic education also. Now let's look at exercise 2. Look at the photographs and guess which special subjects students study at this secondary school in England. We are going to talk about space schools, which are secondary schools. طبعا هذول مدارس ثانوية. حكالي عنها secondary school. هاي اللي بنحكي عنها مدرسة ثانوية. In which country? It's in England. Okay. The most important thing here, or the most important question, السؤال اللي كثير مهم عندنا هنا, which special subjects students study at this school. في عنا special subjects, إذن في عنا مواد دراسية خاصة في هاي المدرسة. What are these special subjects? We have two special subjects. في مادتين خاصات بهاي المدرسة, astronomy and astrophysics, اللي هي علم الفلك والفيزياء الفلكية. Okay. طبعا from where did we take the answer? From the text. يعني احنا ماخذين الجواب من النص, انه هذول المادتين المخصصات لهي المدرسة. Now let's look at the lesson. Read the newspaper article and check your answers. Space schools. Study schools are pioneering schools. لاحظي another name for space schools, يعني اسم ثاني لها. Studio, احنا بنحكي عنها, يعني الموضوع المختصة في السبيس, لكن اسمها هي Studio Schools. اوكي, مدارس الاستوديو. Are pioneering schools. Pioneering يعني ريادي. هاي المدارس مدارس ريادية. اوكي, pioneering schools. Let's look at this word. Pioneering adjective, صفة. Introducing new and better methods or ideas for the first time. بدك تضلي متذكريتلي انه pioneering يعني الاشي اللي راح ذكرك فيها for the first time. Introducing methods or ideas for the first time, يعني هم بيطرحوا افكار وطرق, يعني افضل وطرق جديدة وافكار جديدة لأول مرة. عشان هيك اسمها ريادية, لانها أول مرة تطرح الفكرة. اوكي, بايونير فيرب منها يعني يعطي او يقدم فكره رياديه, وبايونير هنا رائد, هو الشخص اللي بعطي الفكره الرياديه. So studio schools are pioneering schools. Which what does it refer to? عن ايش احنا قاعدين بنحكي؟ عن الاستوديو سكولز. Which receive funding as well as support from private businesses. Let's stop here. نوقف هنا هسا. Which اللي هي studio schools. Receive معناها تتلقى. Receive funding, تتلقى الدعم المالي أو التمويل. As well as, بالإضافة لsupport, الدعم. From which area, من أي مجال. From private businesses, من شركات القطاع الخاص. Okay. So here, what's the role of private businesses in studio school. هسا ايش دور البرايفت بزنسز اللي هي شركات القطاع الخاص في الاستوديو سكولز؟ حطيت لك اياها هنا نقطه مهمه. ذا رول اللي هي دورها البرايفت بزنسز, شركات القطاع الخاص ان سبيس سكولز. او ممكن السؤال زي ما اعطونا اياه هنا ان ذا ستودنت بوك, هاو ار برايفت بزنسز انفولفد ان سبيس سكولز.
او احنا بنحكي عنها سبيس سكولز او ستوديو سكولز، يعني ما عندنا مشكله. انفولفد يعني مشاركه، كيف شركات القطاع الخاص بتشارك في هاي المدارس. برايفت بزنسز فند بتمول اند سبورت، هاي الشغله الثانيه اللي بتعملها ان سبيس سكولز. حبيت انا احط لك اياهم تلخيص هاي النقاط هون، مع انه في اسئله عندك يعني بالدوسيه، لكن برضو هون تلخيص. اوكي، اذا هاي النقطه مهمه، بدي اعرف شو دورها. شغلتين، فاندنج از ويل از سبورت. ولاحظي يوم ما اجى حكى لي عن السبيس سكولز حكى لي ريسيف، مين اللي بتلقى السبيس سكولز؟ بتتلقى الدعم المالي وبتتلقى التمويل والدعم. لكن لو اجيت سالتك عن البرايفت بزنسز ما بحط معاها كلمه ريسيف، اوكي، لانه البرايفت بزنسز هي اللي بنحكي فاندنج ار فاندنج اند سبورتنج ذا ستوديو سكولز. And which كمان عن إيش حكينا؟ عن studio schools. So we are talking about the qualities of studio schools. إحنا بنحكي عن صفاتها للstudio schools. هسا الشغلة الأولى حكينا أنها تتلقى التمويل والدعم من private businesses. Another thing, which seek معناها تسعى. Seek اللي هي طبعا sought الماضي منها sought. Okay, which seek to encourage. فإذا أنا إيش بدي أعطي؟ بدي أعطيك الهدف منها، إلى ماذا تهدف هاي الـ space schools أو الـ studio schools. Seek to encourage young people to undertake a less conventional form of secondary education. هاي هي between brackets حطت لك بين قوسين. فإذا شو الهدف منها؟ بتشجع encourage تشجع الشباب to undertake اللي هي تلتزم أو تتعهد a less conventional تقليدي. less conventional يعني أسلوب أقل تقليديا أو يعني أسلوب مش تقليدي. form of secondary education للتعليم الثانوي. فإذا إنهم الشباب بتشجع الشباب إنهم يلتزموا بإنهم يأخذوا أقل حد من الأسلوب التقليدي أو أسلوب مش تقليدي في التعليم في المدارس الثانوية. So the question here or the most important point here, the aim. ممكن نيجي نحكي الهدف أو target أو purpose of space schools. What's the aim or target or purpose of space schools? اللي هي to encourage young people to undertake a less conventional form of secondary education. أوكي، إنهم بتشجع الشباب إنهم إنهم طريقتهم يعني في أخذ المادة في المدارس الثانوية تكون مش تقليدية، less conventional. أوكي، انتبهي إنها less conventional. أوكي، مرت معايا كلمة undertake اللي هي معناها يلتزم أو يتعهد. commit، ضلي بذكرك commit، يلتزم أو يلزم نفسه أو يتعهد يعني بأنه هيك يمشي. To commit yourself to do something and to start to do it. إنك أنت تلزمي نفسك بفعل شيء وإنك تبدي تعملي. Undertaking اللي هي تعهد أو التزام. أوكي؟ اللي هي noun منها. Let's continue. These schools often specialize يتخصص. These schools often specialize in one specific area. عادة تتخصص هاي المدارس في مجال محدد. ولاحظي هنا السبيس، يعني الموضوع اللي هي متخصصة فيه سبيس، الفضاء. أوكي. Whilst غير أنها زي while بالضبط. Understanding that the same broad range of skills and qualifications should be made available to all young people. ماشي، they specialize in specific area، تتخصص في مجال محدد، لكن متفهمين إنه the same broad range of skills، نفس المهارات يعني المجال الواسع من المهارات نفسه and qualifications والمؤهلات should be made available to all young people، لازم تكون متوفرة لكل الجيل الشباب. يعني in the secondary schools if we give an example، ممكن نعطي مثال. Your secondary schools، مدارسك الثانوية، يعني أنت كطالبة في مدرسة، you take the same broad range of skills and qualifications as students in space schools. أنت بتاخذ كل المؤهلات والأشياء المطروحة في كل نوع من أنواع المدارس. So, for example you take English, Arabic, history،
and so on. طبعا كل المواد بتاخذيها and they take like you but they specialize in one specific area. لكن هم بتخصصوا بالإضافة لذلك في مجال محدد، وانت بتعرفي يعني إلا يكون تخصصات ثانوية، لكن هاي السبيس سكولز متخصصة بالسبيس. اوكي، مرت عندي كلمة qualifications. qualifications اللي هي معناها مؤهلات. official record اللي هو سجل رسمي of achievement awarded upon the successful completion of a course of training or passing an exam. يعني هي عبارة عن سجل رسمي للإنجازات، طبعا بتمنحك إياها، تمنحي يعني يمنح الشخص هاي السجل الرسمي upon the successful completion، يعني لما تكملي شيء بنجاح مثل دورة course of training or passing an exam أو إنه الواحد يجتاز امتحان. انتبهي لي للderivation، يعني أنا عندي qualifications plural noun اسم جمع لأنه في s، يعني مش qualification qualifications. شغلة ثانية، في عندك verb qualify، ملاحظة كيف الverb شكله؟ الأجكتيف الصفة qualified مؤهل، qualify يؤهل و qualified مؤهل adjective. okay let's continue. طبعا من الباراجراف هاي كان عندي which، بس بدي أنبهك إن لال pronouns which refers to study schools. تعرفي أنت which الثنتين رجعات للstudy schools. One such school، مدرسة مثل هاي المدرسة has recently opened to educate. هسا هي افتتحت هاي المدرسة حتى انها تعلم اي فئة 14 to 18 year olds. هسا فئة الاعمار او الطلاب اللي اعمارهم ما بين 14 ل 18 سنة. انت مش متعودة على olds، انت متعودة نيجي نحكي لك how old are you، تيجي تحكي لي I'm 18 years old مش olds. هسا olds في معها اس هنا ونبهنا إلها هاي النقطة هنا زي ما انت شايف الستار بيحكي لك in this sentence old is a noun اسم، عشان هيك جمعناها. عرفتي that's why it is in the plural، عشان هيك حطناها بالجمع. it means هسا شو معناها 18 year old students، هيك معناها 18 year old students طلاب اللي عمرهم 18 سنة. عرفتي؟ فإذا لو جينا حكينا لك هو what does it refer to، هو اللي بعديه على إيش راجعة؟ على 14 to 18 year olds. أوكي، وإحنا فاهمين لحالنا إنه 14 to 18 year old students. أوكي، who have a special interest in working in the space industry. طبعا إحنا بنحكي عن أي فئة من الطلاب اللي عندهم اهتمام في الفضاء، في صناعة الفضاء. يعني مش أي طلاب بيحبوا يروحوا هناك، بس حسب الميول، يعني طلاب اللي عندهم اهتمام بصناعة الفضاء. students follow a tailor-made curriculum at the school. وقبل ما نكمل including، لما أجي أحكي لك students follow a tailor-made curriculum، curriculum المنهاج، أوكي؟ لكن ما له أعطاني صفته المنهاج، tailor-made adjective. تيلر ميد، انت اول شغله لو اجيتي تيلر وضطت مين، شو معناها كلمه تيلر؟ معناها خياط، صح؟ فلما اجي احكي لك تيلر ميد كانها مفصله تفصيل، المنهاج مفصل تفصيل لهاي المدرسه، يعني ايش؟ معد خصيصا لهاي المدرسه. عرفتي كيف؟ اذا students follow a tailor made curriculum، بتتبعوا منهاج معد خصيصا لهاي المدرسه، يعني معمول at the school. what does this curriculum include? it's an important point، مهمة هاي النقطة. what does this tailor-made curriculum include؟ ماذا على إيش بتضمن؟ subjects including subjects، المواد اللي بتضمنها such as astronomy and astrophysics، بتضمن مواد اللي هي الاسترونومي اللي هي علم الفلك والاستروفيزيكس الفيزياء الفلكية. so the fourth important point here what subjects، طبعا أنا قاعد بحكي لك عن subjects المواد. does this tailor made curriculum، منهاج هذا الوافي الشروط أو المعاد خصيصا هنا، what does it include، يحتوي أو يتضمن. okay it includes subjects like astronomy and astrophysics. okay now let's return back to the vocabulary.
astrophysics طبعا مرت معاي هنا اللي هي the study of the chemical structure دراسة البني البناء الكيميائي of the stars ظل متذكرة دراسة النجوم كيمياء النجوم and the forces القوة that influence them القوة المؤثرة عليهم هاي هي الفيزياء الفلكية اللي هي astrophysics be attention to the spelling of these words انتبهي لكتابة الكلمات ممكن تجيكي في الايديتنج كمان مرت معي تيلور ميد اللي هي adjective custom made or made to fit exactly يعني انه عملت حتى انها تناسب الشيء تماما اوكي وفي الشروط مصمم خصيصا لي يعني هي مفصلة تفصيلا هاي الكريكولم لهاي المدرسة Let's continue. Lessons, الحصص أو الدروس are a mixture of small class tutorials with projects. قبل ما أكمل لك إياها. هسا tutorials اللي هي tutorial عشان تكوني عارفيتها اللي هي معناها درس خصوصي أو برنامج تعليمي. أوكي؟ هسا tutorial a period of intensive teaching فترة تدريس مكثف and discussion given by a tutor to an individual student or a small group of students يعني أنا ما أحكيك tutorial اللي هي عبارة عن كيف درس الخصوصي حصة طبعا درس يعطى لطالب بمفرده individual student or a small group of students أو مجموعة صغيرة من الطلاب tutor اللي هو المدرس الخصوصي اللي بعطيها والتيتر اللي هي يعطي درس خصوصي أوكي نيجي لموضوعنا ما دام بحكي لي عن lessons الحصص the method of teaching يعني لاحظي الملاحظة اللي حط لك إياها هون the method of teaching طريقة تدريسهم طريقة التدريس فيها إحنا حكينا عنها less conventional بالبداية كنا حكينا عنها less conventional إنها مش تقليدية so how is it Lessons are a mixture. هي مزيج الدروس مزيج من إيش؟ Of two things. Small class tutorials اللي هي عبارة عن حصص في دروس في مجموعات صغيرة من الطلاب with projects مع المشاريع يعني التدريس من خلال المشاريع ومن خلال المجموعات الصغيرة. So here lessons include أنا بدي الحصص هون أو الدروس تتضمن إيش؟ Small class tutorials. And projects. Okay? Let's continue. هسا with the projects supervised. حكي لي هسا وقف عند projects. Projects المشاريع supervised يتم الإشراف عليها. Supervised معناها يشرف. Okay? Supervised by. مين اللي بيشرف عليها? Leading companies. شركات قيادية. In both the space and technology industries. فإذا We have a point here. هسا, what's the role of leading companies? إيش هاي الشركات القيادية دورها في السبيس schools? عندك هون the role of leading companies دور الشركات القيادية أو how are leading companies involved? Involved يعني تشارك أو مشاركة in space schools. Leading companies supervise projects in space schools. هاي دورها. Supervise projects. تشرف على المشاريع. Okay. إذن leading companies supervise projects. Now, we said. طبعا لاحظي كديش يعني نقاط دخلات في بعض. أول شغل lessons mixture of small class tutorials and projects. ماشي خلصنا منها. وبدك تكملي project supervise لعندهم industries عادي ما عندنا مشكلة. يعني لأنه يتم الإشراف عليها هاي المشاريع من قبل مين؟ leading companies. هسا لو جينا حكينا leading companies أنا بهمني تعرفي دورها أو كيف هي بتشارك في space schools. فبحكي leading companies طبعا supervise projects. إحنا حطيناها هنا بالماضي على أساس إنه the projects are supervised. يتم الإشراف عليها من قبل leading companies. So the leading companies supervise projects. تشرف على ال projects. هسا projects supervised by leading companies in both the space and technology industries. هسا in which areas do leading companies supervise? What are the types of projects that leading companies supervise? هسا أي نوع من المشاريع تشرف عليها الليدنج كومبانيز
حكالي هنا the types, حكيت يعني أنا كتبت لك إياه السؤال, the types of projects that leading companies supervise, نوعية المشاريع اللي بتشرف عليها. projects in space اللي في الفضاء, and technology industries, أي المشاريع المختصة في صناعة التكنولوجيا وفي الفضاء. أوكي, إذا أعطيتك إياها space and technology industries. prominent scientists and engineers, prominent معناها بارز يعني famous, عرفتي يعني ممكن بدل prominent يجي يحكي لك they're all of famous scientists, العلماء المشاهير أو البارزين. and engineers, والمهندسين. are brought in as guest lecturers, guest اللي هي ضيف, lecturers محاضرين. so what, how can, how are they involved in space schools, كيف هم مشاركين في space schools, the prominent scientists and engineers كيف بيشاركوا. لاحظي أنا بهمني هاي الفئات, the leading companies, the prominent scientists and engineers, وال private businesses, تعرفي لي كل حدا فيهم كيف مشارك في هاي الـ Space Schools. are brought in as guest lecturers, اللي هم محاضرين ضيوف, بيجيبوهم على المدرسة بعطوا محاضرات, بس هم إيش, ضيوف, مش يعني بيضلوا باستمرار موظفين في هاي المدرسة. إذا حطيت لك إياه السؤال هنا اللي هي the role of prominent scientists, أو how are prominent scientists involved and engineers involved in space schools, prominent scientists and engineers are brought as guest lecturers. أوكي, محاضرين ضيوف. Let's continue with the students. هسا هم بيجوا على أي نوعية من الطلاب؟ students aiming, هدفهم يهدف هذول الطلاب to achieve top grades in their math and science and science exams. هسا هدول الطلاب بيسعوا وبهدفهم إنهم يجيبوا أعلى علامات في الماث والساينس, في العلوم والرياضيات. there refers to students, وكل they هنا رجع على students. طيب, here the question, why do they want to achieve top grades in maths and science, ليش هذول الطلاب بدهم يجيبوا أعلى علامات في الماث والساينس؟ we have two reasons. when they leave school, لما يخلصوا من المدرسة, they will be well placed to take any number of different career paths. career paths اللي هي المسارات المهنية. فإذا هم بيكون لهم مكانتهم في إنهم يحصلوا على أي نوع من المسارات المهنية المختلفة, يعني بيكون مفتوح عندهم مجالات لمسارات مهنية مختلفة. this is a reason, عشان هيك بيكونوا هم بدهم يجيبوا أعلى علامات في الرياضيات والعلوم, عشان بدهم يحصلوا على مكانة في المسارات المهنية مختلفة. they don't have to become astronauts, كمل هالنقطة بحكي لك إنهم ما بده يعني مش ضروري, مش مضطرين إنهم بس يكونوا astronauts, عرفتي اللي هم رائد فضاء الطالب فيهم, مش إنه بدرس بس عشان يكون astronauts. okay, says a spokesperson for the school, متحدث باسم المدرسة اللي بحكي لنا هيك. another reason, في عندي سبب ثاني. excellent grades, اللي العلامات الممتازة in science and technology subjects can open many doors, تفتح لهم أبواب كثيرة. and lead to a variety of career opportunities, يعني بتقودهم إلى تنوع في الكارير opportunities اللي هي فرص عمل. okay, that's it. طبعا آخر نقطة حطيت لك إياها اللي هي هنا, why are students aiming to achieve top grades in science and maths, اللي هي عنا النقطتين اللي حكيت لك إياهم. رح أصور لك إياها إن شاء الله, هاي الورقة إن شاء الله لما أخلص على طول بصورها وببعث لك إياها على الجروب. طبعا the same questions, في عندك نفس الأسئلة محطوطة بالدوسيو, كمان رح أصور لك إياها وأبعث لك إياها. Now let's look at multiple choice questions. تشوف أسئلة ضع دائرة كيف بدها تيجي عندي. Before that, let's return back to the vocabulary. انتبهي لي للvocabulary, طبعا احنا مرينا عليهم. انتبهي لي للspelling, كتابة الكلمات, derivation, Arabic meaning and English meaning. وحطيتك أنا keywords لهاي الvocabulary.
نمبر 1، طبعا الاسئله اللي حطيت لك اياهم، طبعا انا حطيت هذا السؤال من عندي، لكن عندك اسئله المنصه واسئله الوزاره اللي اجوا على هاي على هذا الدرس. One of the following groups of people is not involved in space schools. أنا كنت أحكي في أثناء الشرح عن مجموعات الناس اللي هي involved، حكينا مشارك، لكن أنا إيش اللي بدي إياه هنا؟ not involved، اللي مش مشاركين في space schools. Leading companies بتعرفي they are involved in space schools. Engineers، المهندسين، also they are involved. كمان prominent scientists، حكينا إنهم كمان مشاركين فيها. Career paths، اللي هي المسارات المهنية، طبعا هاي أكيد إنهم هذول ما مش مشاركين. إحنا بنحكي المشاركين، إحنا حكينا مين هم المشاركين، حكينا private، ثلاث فئات حكينا، ال private businesses، وحكينا leading companies، prominent scientists and engineers. أوكي، خلينا هسا نشوف أسئلة منصة درسك. طبعا بيكون حطت لك الباراجراف وبسألك عنه. The underlined word which refers to، طبعا أكيد خلص حفظتيها، which راجع على study schools. أوكي، number 3، the word which means a period of intensive teaching and discussion. فترة من intensive teaching، التدريس المكثف والdiscussion، اللي هي إيش حكينا؟ tutorials. أوكي، وهنا حكينا studio schools. أوكي، tutorials طبعا أكيد هاي بتكون عرفتيها من vocabulary لما أخذنا tutorial، the period of intensive teaching and discussion. Number 4. The reason behind inviting prominent scientists and engineers as guest lecturers. إيش السبب إنهم بيستدعوا أو بيستضيفوا العلماء المشاهير والمهندسين؟ To give lectures, of course، اللي هي عشان يعطوا محاضرات. Of course not to teach all subjects، ما بدهم يدرسوا كل المواد، ولا to fund the school، ولا بدهم يمولوا المدرسة، ولا to support the school، ولا إنهم يدعموها، لا هم جايين عشان يعطوا محاضرات. نشوف أسئلة وزارية، طبعا هاي الباراجراف. The phrase which means، يعني شوفي هذا السؤال، عبارة اللي معناها a course designed، اللي هي عبارة عن مادة مصممة to meet the specific needs of students، حتى إنها تلبي احتياجات خاصة للطلاب. In the text is tailor-made ولا small class ولا well-placed ولا career paths. Of course we are talking about tailor-made، الإشي اللي بيلبي احتياجات خاصة للطلاب اللي هي tailor-made. Number 6. One of the following options is false about study schools. يعني طلعي هذا السؤال وزاري، واحدة من هاي الخيارات خاطئة، false بالنسبة للstudy schools. Receiving fund from the private sectors، بتتلقى التمويل من private sectors. Of course، طبعا أكيد، لأنه حكالي بالبداية إنها بتتلقى التمويل من private businesses، صح؟ فإذا هاي صحيحة. Receiving fund from the government، تتلقى التمويل من الحكومة؟ Of course no، حكينا ما بتتلقى التمويل من الحكومة، بتتلقى من الشركات القطاع الخاص، private businesses. Specializing mainly in one field، تتخصص في مجال محدد بشكل رئيسي، أكيد هاي كمان صحيحة. Introducing new methods for the first time، بتقدم طرق جديدة للمرة الأولى، ما احنا حكينا عنها pioneering، فإذا هاي كمان صحيحة. إذا الخطأ إنه receiving fund from the government، ما بتتلقى التمويل من الحكومة. That's it. Thank you very much.